کنی بگو کنان دیوانه، در این حیات از همه چیزی که بسیار میخواهی چی هست؟ خوب شوم و سلامتیم نقش شود و با خانم بانو خاندار شوم. این خیل بگو. برای این یک بنده پاک و مسلمان را باید خرسند کنی. یک بنده پاک و مسلمان را؟ بله، عیناً همین خیل. بنده پاک و مسلمان ما هجری است. من خواستم او را خاندار کنم اما خیر، نتیجه او را خاندار کردی؟ بسیار خواستم اما نشد. بابای ریش سفید، اگر خواهیش کنم با من راهش را نشان میدی؟ روی از قد و بست شرم کن مردک کپا کلان. یک مسلمان را خاندار کرده نمیتوانی و باز از من راه و از خدا شفا میخواهی. بردار خلطه. چرا دشنام میکنی؟ برادر به این گپ ها اهمیت نده. ای بابای ریش سفید، اهمیت نده میگویی اما کلمه هایی که گفتی یعنی به جای های ناخوب میروم و این خیل نمیشود؟ این خیل نمیشود؟ این خیل باشد آنه این خیل میشود. مرا گوش کن. با ریش سفید گفتیم، حرمت کردیم، دست نبرداشتیم اما این خیل نمیشود. گپ نزن، خاموش باش. رو هجری را خاندار کن وگرنه یک عمری که داری شفا نمیابی، همین خیل معیوب میمانی. مرا نزن. استاد نزنید. برای چه بزنید؟ چه بگید؟ چی نمشید؟ نمیش بزن تا بگی. مرا گوش کنید. من باید هجری را تعجیلا خاندار کنم. برای او یک قطار عروس میابیم، یک تاش نشود دیگرش رو میابیم. در حال به هجری گوید که آماده شود. دخترها را باید ببیند. زود باشد چه ایستاده اید؟ خدا بزنه قانون توقف میکردی. این آمی؟ من کنانم. چه خیل کدا کنانی دیوانه. نه آشنا، این آدم رو دستگیر کرده نمیتوانه. او را همه طرفا محافظت میکنه. این کارو نکنید اما که اکرم جانم، خرسند نمیشود که نبیرتون توی میشود. اگر ابیرم را به آغوشم دهند شاید آن وقت کلتکی لس را ببخشم. سوپر. با فکر من بسیار خوب شده است. وای کنیم را با تلفن من گذارون بگیر. زودتر بزنیم. سبحان، تو با کجا می روی؟ بین دیگر طاقت دیدن تو را با او حریف پس ندارم، فهمیدی؟ من می روم. روی مرا حتی نخواهی دید دیگر. سبحان، ایست نرو التماس. من با تو همش رو می فهمونم. چی میگوی اونم؟ در کجا هستی؟ مثل سیم چوب کردی مرا. من جایش رو فهمیدم. در حال بیا. میایم بسیار نلا. تنها نیا، با گروهی یاری رسان بیا. او را آرمی آمریکا محافظت میکنه. فهما کدام گروهی یاری رسان را میگویی؟ چه سفسطه میگویی تو؟ او را آرمی محافظت کند. من و تو هم آرمی میشویم لازم شود. خاموش اسلقی، خودش تنها آرمی میشده است. اوف، خاموش کن اولا، خاموش کن. تمام من هم یاد کردم. چه خیلی یاد نمیکنم. قول میدیم که در تعطیل ما میخوریم. تمام، خیر میبوسم تو رو. چیکار میکنی تو؟ چی گپ است؟ خدا رو کی میدونی ها؟ نزن بشرم. اینجا بیا.
Там исто. Суҳон, сабоям кун. Бешараф. Абла. Гӯш кун лаънатӣ. Агар ман ва ифлосро намекуштам, ӯ Сенанро мекушт. Агар туро бори дигар дар назди Сенан бубинам, туро низ мекушам. Маро фаҳмидӣ? عشقم برای تو سورپریزی دارم. امشب در طرف خانه آریانا شام میخوریم و با عشقم رو ببین برای من چی کارها میکنه. تمام جانم. ساعتی 22 در آنجا میشوم. آدم ایفلاس این رو از اینجا توزن میکنیم. بسیار خوب. کاری خیرست تمام. در بابت اینجا آتش میکنم. гулҳоро бубин аз номи кӣ омада бошад. ҷонам, имшаб барои ту сюрприз дорам. соати 22:00 дар тарабхона вомехӯрем. ишқи яктои ту сиёҳ. бадом афтод. ҷонам ишқам, хостааст ки сюрприз кунадам. тулинҷон, кор ҳал шуд. ҳама чиз мисли нақшаи кашидаамон аст. онҳо имшаб хонадор мешаванд. бохабар бош. бисёр хандаовар томоз дид. зуҳроҷон, ин гулҳоро кӣ фиристодааст? зиё ҷонам фиристодааст. зиё, ситораи ман бо ӯ мувофиқ наомад. ба худо чӣ дурӯғ гӯям, ӯро дӯст намедорам. аммо ӯ ба ту ошиқ аст ва ту низ бо ӯ хушбахт ҳастӣ. зуҳроҷон, шумо чаро хонадор намешавед? сафсата нагӯ Сами. медонӣ ки бобоям вохӯриамро ҳатто намехоҳад. чӣ кор кунам? чӣ хел кунам? ба фикрам ту нодуруст фикр мекунӣ. амаки Акрам одами мулоим аст. ба ҳама корҳое ки калтакелас кардааст нигоҳ накарда ӯро мебахшад. чӣ хел мебахшад Самиҷон? зуҳраҷан, ман барои ту сюрпризе дорам. як рӯз мо дар бораи шумо бо амаки Акрам суҳбат доштем. суҳбатҳоро бошад ман сабт кардам. ту бояд инро шунавӣ.
گوش کن. میدونم که از کالتاکیلاس نفرت داره، اما زهرا هم او را بسیار دوست می‌دارد. باید بینشون دیگر نداروی. از این به بعد به خانه دارشوی زهرا و کالتاکیلاس اجازت میدیم. اگر خانه دار شوند و من خبردار نشوم این طور خوبتر است. این خیل نکنید اما که اکرم جانم، شما مگر نمیخواهید که صاحبی نبیره شوید؟ اگر ابیرم را به آغوشم دهند شاید آمد کالتاکیلاس را ببخشم. از راستی؟ از راستی؟ این آدم را چی خیل دستگیر میکنه؟ محافظانش را نمیبینی؟ ای اونال بسیار گپ زده نیست. اول باید به درون درویم. چی خیل به اونجا میدروی؟ من یک نقشه دارم. گپ نزن، راه گرد. این تو را با نقشت خاموش شو. بله اکای کنون، این دفعه هجری را حتما خانه‌دار میکنیم. عروسی که حوزی میبیا هجری 100% قبولش میکنه. هجری را گفتم اگر همیشه قبول نکنی کو با خدو میگیریم. او چی گفت؟ او گفت که انشالله همیشه قبول میکنم اکا. انشالله بخیر است. انشالله. اکا انا محتاب را آمد. هیچی نپرس شیرینم. این کارهای پدرم است. چی بوده است؟ گپی کنونی دیوانه گفتنی آدم را شکستن نمیخواسته است. کدام وقتی در کارهایش یاری رسونیده بوده است و کارهایش رونق یافتند. اکا کنون کجا؟ با من گوش کن. با کسی نگویی بازم؟ یعنی اگر شنوند که با بچه‌ای که پیشتر ندیدم خانه‌دار میشوم شرمنده میشوم. با پدرم میگویم که بچه رو دیدم معقولم نشد. تمام شده میرود. شب مجنون به لیلی گفت ای عاشق شیدا تو را عاشق شود پیدا. این خیل نگاه نکن. ما این دخترها برای هجری دعوت کردیم. تایلاق بخشیش اکا. بگیر هجری، تو بگیر هجری، بگیر این دختر را خانه‌دار شو. اگر شفا یابم من هم با بانو خانه‌دار شوم. از کجا میابم این هجری را؟ ما با شناس نیستیم کو. تنها نامش رو میدونم هجری. هجریش همین باشد نه؟ جنابی هجری بای؟ لبای خاله من گلشن. من هجری هم. اکا قسم میخورم که هجری بعد 30 ثانیه راضی میشود. اگر راضی نشود من نامرد اکا. راست میگویی؟ اکا حاضی نصیب باشه اجازه با میبریم راست خانه بانو برای خواستگیری برای خودت میریم. میریم خواستگیری؟ این کودکای بخدا. انشالله میرویم. انشالله خدایم ما را میشنود. آمین. ببینید جنابی هجری، ما آدمی هستیم که دنیای فکرهایمان یک نیست. یعنی گفتنی هم که گپ رو دراز نکنیم. وقتی شما رو هم نگیرم. بله سوال خوب. شخصانی که دنیای فکرانیشان یک نیست خانه‌دار شویشان جایز باشد؟ نفهمیدم. استادم بود از اون میپرسیدم. چه خیلی سوال؟ کدام استاد؟ این خیلی باشد خودم جواب گویم و جواب. امری معروف کرده بودم به این سوال هم خودم جواب میدیم. تو ما رو مسخره کرده استادای چی؟ جایز نیست. چه خیلی؟ خانه‌دار شدن شخصانی که عقیده هایشان دیگر است جایز نیست. چون که آدمی که دنیایش دیگر باشد آخرتش هم دیگر است. چه خیلی یعنی؟ تو روی راست ما رو رد کرده استادای؟ تو خودت را کی فکر میکنی ها؟ تو ما را چه خیلی قبول نمیکنی؟ ای با تو خانه‌دار نمیشوم جایز نیست. تو از حاضر به سر من داد میزنی بعدی تو خدا میداند به سر من چی بلا را میآورده باشی. در آنجا چی گپ است؟ هجری دختر رو مقبول نکرد. ای بچه ما رو شرمنده کرد کو. اینجا بیا. من تو رو خیلی نمیگذارم. نسبتی من خیلی به حرمتی نمیکنی. سرده مرا معقولم نشدی توبه کردم خدا. اینجا دعوت میکنی یا آمدم نمیخواهم بگویی؟ گناه هست سرده مرا. ای خدا بترسی دختر. تو ما رو مسخره میکنی؟ خدایا مرا ببخش. خدا تو رو زند احمق. مرا ببخش خدایا.
чиқадар духтари ҷангара будастем. ака бақдо ма рост мегӯм ҳами ҳиҷрӣ мара дурӯғу кардавӣ. ака ҳиҷрӣ нагирад ман мегирам, қасам мехӯрам. خاموش باش خاموش باشد مرا گوش کنید زود دختری باقی را جنگ زنید. озӣ занг мезанам. худо гирад чиҷӣ. Are you crazy? Excuse me. دیوانه چرا وای را زدی؟ توجه همه رو به خودمان جلب کردی ساده. نه نفهمیدی. کارت اتاق رو گرفتم. حاضر بعد گذاشتن باغچه ها وای پروفسور رو بهوش میکنم. گرفتم یه برایم. چی؟ این است مگر نقشه تو؟ نقشه خوبتر داشته باشی بگو. خاموش باش راه گرد. اوه падар, ба хотири ҳамхизматат шуда ман ба кадом ҳол гирифтор шудам? Ин хелхозгориҳои шумо дар кадом асро буданд? боварам намешавад ин ҳамон аст. ин бо ман хонадор шудан мехоҳад. бе ин ҳам асабам хароб шудааст. бо ин каме бозӣ кунам. ҳиҷрӣ ту ҳастӣ? бале ман ҳастам. ман санам. салом. ман ҳиҷриямам. бисёр аҷиб шуд. вақте шуморо дидам ҳис кардам ки бо ҳам мувофиқ ҳастем. яъне маро аз ту хушам омад ҳиҷрӣ. маро хуш наомад. чӣ хеле аз ман хушат наомада? ҳамаи бачаҳоро хуш меояд. маро хуш наомад фаҳмо? ҷони ман ҳайрон шудем. албатта ту дар муқобилат ин хеле зани зеборо дида аз ҳаяҷони зиёд чӣ гуфтанатро нафаҳмидӣ? мефаҳмам, барои ман ин хел фазоҳо оддӣ ҳастанд. оддӣ гуфта чиро дар назар дорӣ? ту дар ҳақиқат ширин будая ҳиҷрӣ. боз як вохӯрии дигар ташкил кунем, ҳаяҷонат камтар мешавад. худо нишон надиҳад. чӣ хел? дигар бо ту вохӯрда намехоҳам ман, чунки ба якдигар мувофиқ нестем. шумо ба ман маъқул нашудед ва инчунин аз шумо хушам наомад. барои ҳамин такрора вохӯрданамон ҷоиз нест. чӣ? қадатон ҳам бисёр баланд аст. қадди маро бубин баланд нест ку. ту маро чӣ хел қабул намекунӣ? ман зебосанами туркия ҳастам. чизе ҳасти нести ба ман чия? боз чӣ гап шуда? нигоҳ ки ҳами зебосанамро қабул накард. зуд бигӯ қабул кардам. аз ту хушам омад. бигӯ аз ман бахшиш пур. зуд бош. хонум гизем дӯст писаратон ҳамин аст магар? хонум гизем ҷавоб диҳед. духтар истоп ба куҷо меравӣ? истоп. ҷаноби ҳиҷрӣ ҷавоб медиҳед. дӯст духтаратон ҳамин аст магар? шумо ба ӯ ҷамъ кардед? تشکری زیاد. به این نگاه کن. 100 لیره داد. پولی بد نیست. به جای بد گذار. زود راه گرد. و این آدم را باید دستگیر کنیم. رفته. ҳиҷрӣ писарам, ту намехоҳӣ ки ман шифо ёбам? бо якеш хонадор шав? акай канон, ман дар ҳаққи шумо дуо мекунам. иншоалло шифо меёбед, аммо шифодиҳанда худо аст. албатта шифо аз ҷониби худост писарам. ту агар хонадор шавӣ бо амри худо, ман ҳам шифо меёбам. рости гап акай, ин духтаро маъқулам нашуда. ҳиҷрӣ, ту чӣ хелаашро мехоҳӣ ки ҳамон хелашро ёбам? аз рафиқонам хоҳиш кардам ки духтаронашонро фиристанду бубинӣ. ба хайр аст акай канон? албатта ба хайр аст ҳиҷрӣ. туро хонадор мекунам писарам. хоб дидам, дигар чорае надорам. ба мактаб меравем. маро дар хобаш дидааст? туро не, бобои рисафедро хоб дидам. машалло, машалло. ана онҳо либосҳои моро кашида гирифтанд. Пилас, гурез. ای اونم تو آنها رو نبسته بودی مگر؟ بسته بودم. حتی دهانشون رو بسته بودم. معلوم شد که چقدر بسته بوده ای. نگریزید. به عقلی نکنید. میپرانم. ایسته.
به من گوش کن. به این اتاق درم. زود. با این طرف. کشیدت رو ببین چه خیلی او را دستگیر میکنیم. از او بوده محافظانش نمیبرایم. این من از کجا میدونم راه کرد؟ دیروز در آنجا بودیم، بسیار خوب گذشت. بله دیدی خانم بانو. روز بخیر جناب کنعان. سلام. ما شما رو به جای میخواسته هاتون میبریم. زحمت میشود. استغفرالله. چه خیلی زحمت. و چیز رو پرسیدنی بودم. اون پسر رو که خانه‌دار کردن میخواسته چی شد؟ ها آمادگی ها دوام دارن خانه‌دار میگیریم. ها هجری رو خانه‌دار کنیم بعدم با تو خانه‌دار میشوم بانو. ها تلفن. لبای حسنی چی؟ همین شب؟ شد آنجا وا میخوریم. بخیر است که قواقو تندوختی؟ چی میدادم شب رفتم میبینیم. بفرمایید مرحمت. این دفعه تو را عمیق میکشم. بعد از این دستگیر کردن او غیر امکان است. شد همکار مشکلی نیست. از برای خدا کمی آرام شو. من چنین همکار را با کجا میروی تو؟ ببخش همکار من یک کاری تجلی دارم رفتنم لازم. حاضر وقتی این است. با خدا بسیار مهم است. چرا نمیفهمی؟ با زهرا وا میخورم رفته برمیگردم. دختر رو حیف میکنی. زندگی او را سیاه کردی کلتکیل است. تو به کسی نزدیک شوی رویش را سیاه میکنی. اما چنین میشود مگر؟ هنر همکارم تو نمیخوای که من خوشبخت باشم؟ خوشبختی تو رو؟ البته که نمیخوام. من مردن تو رو میخوام. انشالله جناب اکرم تو رو میکشد. انشالله آمین میگویم. بکشد من هم از حیات غلامی جانم خلاص میشوم. خیر من میبرم تو منتظر من نشو. خواب کن چی کاری که خواهی کن. حیف میشه زهرا. کنم حسنی آدمی سوق نیست. هجری دخترش نگیرید گفته با نپرونمونه دارم اینجا. تو گرنگی هجری زیباترین دختری ترکیه رو نپسندید. دختری حسنی رو چیکار میکنه؟ سلام کنم. سلام حسنی بخیر است؟ چرا ما رو به این بالای کوه دعوت کردی؟ معلوم بعد یون کار دیگر با تو نخوردیم. من باشم فکر کردم که هجری دختری تو رو معقول نکرد تو باشی عصبی شدی. نه از کجا من این کار رو فراموش کردم. این کار جای مجبوری ندارد. درست میگویی در همه کار خیری است. بله کنعانی دیوانه وقتی که برای تو جدا کرده بودن در اینجا به آخر میرسد. در کشتن تو هر کسی که به من خدمت کرد خدا از او راضی باشد. تشکر میگویم. من تو رو میکشم بانو رو میگیرم. خطا پروندم کو خیلی هوا کم تا تاریک بود دوری بدم ایستادم. هیچ گم نداره این کرد بام. اصابالا سلاح را بده بگویم. داملوی دیوانه با من گفتم میگم پلیسه. پلیسی حقیقی منم کمیسر کلمبویم. زود سلاحت را بده. زود من بگی این نولش کج بوده. هش نرویم تو را دستگیر کردم.
ای دامولای دیوانه چی خبری کردی؟ ای به توبه پروری بجرا میکنه برای من چه سورپرایزی خوب کرده است. در اصل من باید آماده میکردم اما جانی من چه خیلی مکانی خوبی رومانتیکی اومده کرده است. یا خدایا این از راستی است. با من تکلیف خانه داری میکند. اکنون بابایم هم راضی است. یا اینکه زهرا به من تکلیف خانه‌داری میکرده باشد. نه آشنا دیوانه هستی. تکلیف خانه‌داری را مردها میکنند. معلوم شد که او میخواد به من تکلیف خانه‌داری کند. دختر در حال بله بگو، اما اکرمی دیوانه را فراموش کن. مرا پاره پاره میکند. اکنون بابایم هم زید نیست. در حال بهانه کرده رازگی بابایم را نیز باید گیرم. خانه‌دار شویم باید در تربیه فرزندان باشم، اما اکرم مرا رها نمیکند. باز این بران است که دردی سرمان شده است. برای این دختر باید مرم. این دختر به همه کارم تحمل کرد. زاغ سیاه، کلتکیل است، داملا سیاه، استاد احمد، نه ایمان ماند، نه دوست، نه استاد. بسیار وفادار برآمد به خدا. دختری هست که زیبی خانه ای مرا دارد. چرا انتظار است؟ تکلیفش رو کند آخر. خیر چی کار کنیم؟ حاضر اگر گویم که وقتش نیست؟ این دختر با ملتیق مرا پیش میکند. حالا هم منتظر است یا اینکه سرش تاب خورد. از نام زاغ سیاه یا دامولازی یا کلتکیل است. از نام کدامی تکلیف میکرده باشد با همهشون بله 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 میگویم. کنی زودتر تکلیف کن. بله میگویم. کنی برار اون انگشترین گرفته رو برار آخر. انگشتری رو خودش گرفته است. شرمنده کرد مرا. تنها انتظار تکلیف من است. آنها چیکار میکنند؟ حالا تکلیف خانه‌داری نکردند؟ چی میدونم؟ چرا حالا هم تکلیف خانه داری نکرد؟ من تکلیف کنم مگر؟ چی کار کردن آن را نمیدانم. از همه خوبش تکلیف کنم رویم. زهرا و یعنی حاضر من میگویم که یعنی با من یعنی با من سیاه بله منم میگویم که وای با من او کی است؟ کی باشه؟ با من بسیار مانند مثل که من هستم. تماما من نیستم آنجا. من هم نفهمیدم اما من نیستم. زهرا من نیستم میگویم. باز شرم نکرده با وی زن دست به دست صورت گرفتی؟ نه یک لحظه ایست. یا خدایا ای زهرا ایست. تو چیکار میکنی؟ من با او رابطه ای ندارم. ایست همش رو میفهمانم. اونها چرا جنگ کردن؟ من چی میدونم سمی؟ باز آنها رو برای خانه‌داریشون ناز و نوزشون رو برداریم ها؟ خانه‌دار شوه جان ما هم خلاص شود. شد سمی تمام. وای زودتر همه رو پرداخت کن خسته رویم از اینجا. هی پیش خدمت ایسو اشتره راه کرد زود تو سرده تو جنایت کاری تو عقل داری نداری مرا کجا وردی؟ لیو شوکت بی عقل؟ لیو خوب شد که با تو وا خوردم. من رو از دست این دیوانه خلاص کن. شوکت این چی حال است؟ این دومولای دیوانه خودش رو پلیس کرده است. ما رو دستگیر کرده دستانم رو بسته به این دیوانه نیستم من پلیسی حقیقیم. آدم پراندی دستگیر کرده به اینجا آوردم. شهر را از جنایتکارها تازه میکنم. همون بکسور دیوانه نیستی که مطرب با بوشی زدیم. تو کیس تو چی دیو با پلیس خانه را آمدی؟
من پالیسی حقیقیم. این جنایتکار آدم فران این را دستگیر کنید. من بکساری دیوانم بس نیستم. دوملو است تو مورم شکستی؟ شوکت چی میگه؟ من از کجا میدونم؟ به این دیوانه نگر لباسای پلیس پوشیده دستان ما رو بسته به اینجا آورد. جنایتکار هستین. این جنایتکار این را دستگیر کنید. شادیچه مرا با دقت گوش کن. این دیوانه را در حال دستگیر کن و شوکت را از اینجا آزاد کن. اوه برادر انا این را عدالت میگویم. چی گم شده؟ جنایتکار را آزاد نکنید. این کس آدم فران پلیس حقیقی را دستگیر نکنید. رهایم کنید. آنجا رو ببینید. چی گم است؟ بچه نمانه بگرزد. تیز دستگیر کنید این را. اگر از اینجا درآیم دالان است. اتاقی او اینجاست. عجبا چند محافظ داشته باشد. خیلی زیاد. محافظ بسیار است. کجا شدی ها؟ کجا میگردی؟ 1 ساعت است که کار کردی زدم. تو باشی با زهرا دلخوشی کرده گشتی. چخل دلخوشی اون است برای خدا ها؟ خب کن چخل گپ زده ایستاده. به این هم از پشت تو با زهرا تکلیف خانه‌داری کردن نتوانستم. خوب صدقه های دختر قبول گشتن. یا خدایا ینگه حلی هم صدقه کرده بود است که گریخته از تو جانش را خلاص کرده است. گپت رو دانسته گوی. خب تمام. این خیلی باشه تو هم گپت رو خواهیده گپ زن. این شب توییت است دستگیر کنیم جانم خلاص شود. تنها شب این کار رو کرده میتوانم روز نمیشود. از برای خدا چی اینقدر ترسیدی؟ از دستی ما چی خلاص خورده است تا این زمان؟ دستگیرش میکنیم نترس. مردک تو کمی جدی شو. پگاه به کنفرانس می رود. بعد از کنفرانس به هواپیمایش نشسته به خونه‌اش می رود. برای همین او را امشب باید دستگیر کنیم. یا خدای مهربان. کمی آرام شب همکار کمی آرام باش. یک چای دم کن. نوشیده نقشه میکشیم. یا خدایا. این متهم رو هیچ نفهمیدم. بله بیرای من همه چیز میزی بدمی خیل نه؟ تشکر بابا جان. شامی همتون بخیر. شام بخیر. شامتون بخیر. بابا جانم. من به خلاصه آمدم. البته که با اجازه شما اگر راضی باشید از پگاه کار رو شروع میکنم. در خانه دلگیر شدم. بهترین خبر خرسند شدم. برای تو هم خوب می شود ملیس جان. اگر به یگان کار مشغول باشی خودت را از فکرهای بد دور میکنی. پگاه کار را شروع کن. زورا برای ملیس اتاقی کاری آماده کن. نبیره هم پگاه کار را سر میکند. از این جانم خلاص نشد. البته بابا جان شما چه خیلی خواهید. زهرا پگاه میبینی مرا از تیرزه به پایان تله دادی. از کامیراها ثبت رو به دست آرم بعداً به محبس میروی. چقدر خوب. چی کار کرده ایستاده رفیقون؟ همه به سر کارش شود؟ نیلیس جانم اینها برای تو. تشکر زیاد سمی جان. هیچ چیز نیست. گلها رو اینجا میگذارم. اوه نیلیس جان یک بار دیگر خوش آمدی به شرکت. یعنی وقتی که تو در اینجا کار میکنی من بسیار هیجان زده میشوم. همزمان خوشم میآید. خودت هم میدونی که با زهرا کار کردن کمی دلگیر کننده است. سلی باشد از او بدتر است. هر دوی آنها با اتاق در اومده. از صبح تا شام آنها میدونی دو صحبت میکنند. نمیدونم درباره چی. خودم این رو میدونم. نیلیس جان تکرار هم کنم خوش آمدی. و باز بسیار هم زیبای امروز مثل ما هستی. تشکر زیاد. چیزی نیست. حقیقت رو بگویم. خسته نباش. بله زهرا امروز آخرین روزی تو هست در این شرکت. تو را با این تله دادنت به محبس میفرستم. در آنجا پوسیده میروی. هنگامی برآمدنت چنان سورپریز میکنم که در حیاتت ندیده ای.
имсол барои гулчин кардани талабаҳои фаъол дар мактабамон байни синфҳо озмун мегузаронем. ҳамаи шуморо ба ин озмун хушомадед мегӯем. ҷаноби мудир, аз синфи 12 бе магар ҳаминҳоро интихоб кардед. чаро ин хел кардед? онҳо он қадар савод надоранд. устод шералӣ, барои фаҳмиши синфи 12 бе ба онҳо як имтиёз додем. танҳо имконият додем. фаҳмо устод. ҳамаи сабтҳои рӯзи сешанберо дидан мехоҳам. байлош хун. ана инҷо мудир. чой. нӯши ҷон. мудирам ба шумо қаҳваи талх, қаҳваи фач. ташаккури зиёд. омодаем устод. раҳмат шавкатҷон, раҳмат. саволи якумро аз фанни адабиёт оғоз мекунем. лутфан бо диққат бошед. дар кадом роман ҳикояи ҷулия нақл карда мешавад? ки ҳастӣ духтар, медонӣ ту медонӣ? ай ҷунайд беодобӣ накун. ӯ чӣ менависад? не, ин бай нест. ҷавобҳо? худоҷон дуруст бошад. офарин. ҷавоби дуруст романи сурх ва сиёҳ синфи 12 б ва 12 а ҷавоби дуруст дода. ин бесаводо чӣ хел донистанд? модоме ки инҳоро интихоб кардед албатта тайёрӣ дидаанд. машалло, машалло, бисёр доно ҳастанд. чӣ хеле ки набошад, синфи устод аҳмад аст. устод шогирдонашро хеле хуб тарбия кард. як лаҳза истин ҷо. ин наворро дар дист сабт карда ба утоқи ман миёрӣ, фаҳмидӣ? چی گپ است؟ اینها از نام سیفی ما برآمد کرده ایستادند. چرا صبحان نیست؟ صبحان؟ پسرم تو چرا در این آزمون اشتراک نکردی؟ نمیدارم استاد. مدیر ما رو انتخاب نکرد. مایلش او انتخاب نکرد، اما چرا من خبر ندارم؟ خر نیستیم ما البته. چه خیلی که نباشد راهبر این صنف هستم. بله، حاضر باشد سوال از فنی فلسفه می شود. با دقت باشید. اوه دیرکتری احمق. به فکر خود صنف ما رو شرمنده کرده مسخره میکنه. من به تو نشان میدهم. همین را فهمیدم که من هیچ چیز را نمیدانم. این را کدام فیلسوف گفته است؟ اوه، این سوال را ببین. بچه ها این را از کجا دانند؟ وای نه گویا میدانیم. وای بمانده چی بود وای؟ باوری داری؟ جونای دستش خودت ننویس. البته که سقراط است. کنی جوابایتان بچه ها؟
ҷавоби дуруст суқрот аст. ба ин савол синфи 12 бе ҷавоби дуруст дод. устод, ин саволро чӣ хел донистанд? Ман хеле ҳайрон омадим. Худоё тавба. بابا حلالتان با دانستم. این سقراط دیوان باز اینجا برآمده ها؟ به شرف. خیر بیا از پسی مرده ها گپ نزنیم و بالاست. این آخرین خنده تو میشود زهرا. تو اول با محبس رفته عذابی سخت میکشی، بعد از طرف من ضربه سختی رو میخوری. ҷавоби дуруст абдурахмони ҷомӣ ва алишер навоӣ аст. бале, ҷавоби дуруст тосқала. ҷавоби дуруст лаблабу. саволи навбатӣ аз таърих ва фарҳанг аст. қалъаи Карон дар кадом ноҳияи Тоҷикистон ҷойгир аст? یا خدای اگر این سوال رو هم دانند خندشان زنند. آفرین آفرین. کانی ҷавобҳоятон. ҷавоби дуруст дарвоз. به خدا دانستم. آفرین به صنفی من. به صنفی من آن این میزه باید. ولی اینها از کجا میدانند؟ از کجا؟ خدا جا یکم نصیبی مو میگردد بچه ها. کنی شنیدید؟ من نفهمیدم استاد شیرالی این تنبل ها چه خیلی جواب میتن؟ استاد شما آنها رو انتخاب کردید، البته تیاری دیدن. اما چه خیلی تیاری دیدن من هم نفهمیدم. بله رفیقان، سوال نوبتی باز از فن تاریخ. اولین پادشاه سلاله عثمانیان را بگویید. اینترنت گم شد بچه ها. اینترنت گم شد. اینترنت نیست. شوهر خرمسلطان؟ شوهر خرمسلطان نیست آخیر. артиқ ҷавоб гӯед охир. جنید اینترنت نیست. صدایت نمیاد. یگان چیز بگوی آخر. اینترنت گم شد. جواب ها رو چخیل میوبیم های؟ چخیل گم شده؟ یگان کار کنید آخر. شرمنده میشویم. کنیم مگابایت ها تمام شد. تو میدونی فکر کن. نه نوشته است تو دست. جواب ها آموده؟ کنی بچه ها جواب بران شده؟ جوابی درست یلدرم بایزید. چخیلی که میبینید بغد از صنف استاد احمد همه صنف ها جوابی درست دادن. جونای تو به عقل هستی. رمسیس دو پادشاه عثمانیان است مگر؟ شرمنده. کدام پادشاه؟ به عقل این پادشاهی میست است. شو جنام اگر میدونستی خودت مینویستی. برو گپ میزنی. فرصت ندادی آخیر. شرمنده شدی. چیکار کردن آنها؟
علاقهشون کنده شد چی؟ جواب درست لیونارد دوینچ. باز هم بغیر از صنفی استاد احمد همه جوابهای درست دادن. صنفی استاد احمد باز جواب نادرست داد. به خدا ندانستن. مرحمت بینید. شرمنده میشویم دختر. هیچ نپرس. این خیل نمی شود. در نزد همه شرمنده می شویم. ای استاد احمد رفت. استاد شرمنده کردیم گریخ. نیست اینترنت. خدا سوختیم. شما اینجا چی کار میکنید؟ استاد پیش از سوال آخر خالها را میبینید. صنفی 12 70 خال، 12 ب 70 خال، 12 ب 60 خال، 12 گ 12 د 50 خالی. کنی بینیم به سوال آخر این کی جواب میدهد. التماس استاد اجازه دهید. در مکتب همه به ما تنبل گفتن، ما رو مسخره میکنن. مدیر باشد برای شرمنده کردن ما این آزمون را تشکیل کرد. به بیرون برایید. زود باشید. استاد لطفا. برایید گفتم. زود باشید. بیشترم برایید. جواب این سوال 10 خال است. از فن دین و اخلاق می باشد. آرتیخ اگون چیز بگو رو خیلی شرمنده می شویم. بچه ها نماز جنازه را با چند نفر خوندن ممکن است؟ شنیدی؟ تو رو انتظارم اگون چیز بگوی آخر؟ یا خدای رابطه این کنده شده باشد. چیکار کنیم ها؟ صنفم شرمنده می شود آنش آب برد. کی؟ این سوال را اگر داند هجری تنها هجری می داند. آرتیخ اگون چیز بگو رو خیلی. تو نمیدونیم اگر با چند نفر میخونن. 7 کس گوییم چی؟ سبزتا نگو. چی خیلی 7 کس؟ هجری؟ چی خیلی هستی پسرم؟ خوب هستی؟ خوب شد که زن زدید استاد. یک سوال پرسم ممکن است استاد جان؟ ایست نپرس. حاضر من از تو میپرسم. در حال جواب ده. زود جواب ده. فهمیدی؟ بسیار تعجیلی است. یعنی هجری نماز جنازه رو کمی کم با چند نفر خواندن ممکن است؟ خیلی با چند نفر خواندن ممکن؟ از تو میپرسم. نمیدونی مگر؟ زود جواب ده. زودتر باش. استاد میدونم اما شما حاضر پرسیدید یکی خطا کنم ایزا میکشم. هجری تو میدونستگیت رو بگو. من میسنجم پسرم. کنی زود بگو. استاد اگر خطا نکنم نماز جنازه رو با یک نفر هم خواندن ممکن است. میخوام. تمام. آفرین هجری درست گفتی پسرم. آفرین به تو. جواب میدیم. نویس جونای تیز کن. نماز جنازه را با یک نفر خواندن ممکن است. بله وقت به آخر رسیده ایستاده است. زود باشید بچه ها. زود باش جونای زود باش تیز کن. تمام جواب ها رو بینید. استاد جناب مدیر. جناب مدیر رفیقان جوابی درست کمی کم با یک نفر است. یعنی صنفی 12 به درست جواب داد. غالب آزمون صنفی 12 بشد. ناممکن است. به خدای ناممکن است. به خدا طاقتم تاق شد. من رفتم. جناب مدیر چی گپ شد؟ شما را تبریک میکنم. شاگردان فعالم را انتخاب کرده اید. میگم که خطا است. استاد احمد
آفرین به خدا. چقدر شاگردانی خوب تربیت کرده ای. دستتان درد رو نبیند به خدا. همین خیل جناب، همین خیل. آفرین استاد. زورا جان چرا جواب نمیدهی؟ کی است؟ زیا. جواب ده، چرا جواب نمیدهی؟ دیروز باید به من تکلیف خانه دار شوی میکرد. نه بعداً او تکلیف نکرد. من خیسه رفتم. چیکار کردی؟ چیکار کردی؟ دلم رو شکستین. چیکار میکردم؟ جواب نمیده. لعنتی بران از پشتی تو شده و چه حال گرفتار شدیم. زهرا و تلفنم جواب نمیدهد. اوف. کنی درآید بچه ها، همه به درون درآیند. زود زود باشید. زنگ شد بچه ها، درون درآیید. هی تو اینجا چی کار داری ها؟ راگر نرویم. با کجا میرویم؟ حالا آمادگی ندیدیم. آمادگی میبینیم رفتیم. بیگاه جا خدای اونال من رفتن نمیتوانم. من باز 2 درس دیگر دارم. این من توی درس هایت اونال این خیل نگو. استاد دین هستم، خدا تو را میزند. زود باش رو. دیر نمان استاد. مایلش به برادر جانم. چی خیل برادر بودم؟ وای همدردم. چی خیل همدرد؟ دیمونا رو بین. خیلی کمیسر اونال می شود. ایرلو گم شو، از دست شما کمیسر هم نمانده است. شبکت در گور یک طرفی است. خدا بزنته چی وای مداریه به عقل گذرانده است ارتیست. خانم الیس، ما چنین داروی داریم که انسان حافظه‌اش رو گم کند، لیکن این موقتی میباشد. بعد از چند لحظه باز حافظه‌اش در جایش میآید. خوب این دارو تاثیرش چقدر دوام میکند؟ 10-15 دقیقه. این مهلت برای من کافی است. ماشاءالله امری معروفی هجری را همه گوش کردن میخواسته است. گروه آماده ایستادن. ماشاءالله. آه اگر هجری را خاندار کرده توانم. انشالله. رفتیم. дугона ҷон, магар ту намефаҳмӣ? ба ту мегӯям шарманда шудам. дар ҳама ҷо хабарҳо нашру пахш шуданд ки зебосанами туркияро рад кард. аммо ман медонам ӯро чӣ кор кунам. шарманда мекунам ӯро. ҳозир ба масҷидаш омадам. амри маъруф мекардааст. ҳозир ба ӯ нишон медиҳам. дар байни масҷид баромада мегӯям ки маро дар кафе ранҷон. хайр ҷонам, ман расидам. телефонро хомӯш мекунам. хайр, то боздид. ба номи худованди бахшандаи меҳрубон. муҳтарам ҷамоат, дар қуръони карим худованди мутаол мефармояд: хаста нашавед, андӯҳгин мабошед. агар имон дошта бошед, бешак шумо аз тарафи хубиҳо ҳастед. дар ин оят худованд ваъда додааст ки бешак мусалмонҳо ғолиб мешаванд. ана барои ин мисоли беҳтарин дар қиссаи муҷодалаи ҳазрати мусо алайҳиссалом ва фиръавн дида мешавад. дар замони фиръавнҳои мисрӣ писарҳои бани исроил ба ғуломӣ гирифта шуданд. ман ба ту нишон медиҳам, ҷаноби муаззин. ҳазрати мусо низ аз ғуломон ба ҳисоб мерафт. худованд ба ӯ мӯъҷизаҳои зиёде насиб намуд ва ӯро ба назди фиръавн фиристод. ҳазрати мусо ба назди фиръавн омада роҳи дурустро ба ӯ нишон дод, амрҳои худоро ва бисёр мӯъҷизаҳои зиёд нишон дод. аммо дили сиёҳи фиръавни бадбахт имон наёвард, ба ҳазрати мусо бовар накард
ба ҳамин хотир худованд ба ҳазрати мусо амр кард ки қавмашро ҷамъ карда нисфи шаб аз миср баромада раванд. ҳазрати мусо қавмашро ҷамъ кард ва шабона барои аз миср ҳиҷрат кардан бо қавмаш ба роҳ баромаданд. дар барашон кӯдакони зиёд ва пиронсолҳо низ буданд. туро чунон шарманда кунам ки роҳи гурез бикӯбӣ. фиръавн шунид ки паёмбар бо қавмаш аз миср баромадан бисёр ғазаболуд шуд. дарҳол як қисмати лашкарашро гирифта аз паси ҳазрати мусо ва қавмаш равон шуд. лашкари фиръавн аз аспҳои аробадор, савораҳо ва аскарони зиёде иборат буд. дар биёбон ҳазрати мусоро бо суръати баланд таъқиб кард. Я худоё, ин фиръавнро бинанда ту худат кӣ ҳастӣ ки бар муқобили ҳазрати мусо мебароӣ? ай худо! ҳазрати мусо бо қавмаш дар торикии шаб дар биёбон равон буданд. ҳамроҳаш аробаҳо, борҳо, кӯдакону пиронсолҳо буданд. барои ҳамин оҳиста ҳаракат мекард. нисфи шаб торик буд. роҳи ҳазрати мусо ва қавмашро нури худовандӣ равшан мекард. аз гармии биёбон ва торикии шаб онҳоро муҳофизат мекард ва дилҳояшонро умедвор месохт. ҳазрати мусо бо қавмаш баъди чанде роҳро тай кардан ба лаби баҳр расиданд. дар он ҷо истода истироҳат карданд. дар ин лаҳза лашкари фиръавн ба онҳо наздик шуд. ҳазрати мусо ва қавмаш дар мобайни баҳр ва лашкари пурқудрати фиръавн монд. лашкари фиръавн барои дастгир кардани ҳазрати мусо ва қавмаш шодӣ мекарданд. аробаҳои ҷангӣ, аспҳо барои нест кардани ҳазрати мусо ва қавмаш ба тарафашон ҳуҷум карданд. қавми ҳазрати мусоро тарс фаро гирифт. гирья карда ба паёмбар мегуфтанд: эй мусо, магар инро ба мо ваъда дода будӣ? вале ҳазрати мусо ба худояш бовар дошт. ҳазрати мусо паёмбари худо мегуфт: натарсед, бешубҳа ки худо бо мост ва барои ман роҳ нишон медиҳад. дар ин асно лашкари фиръавн ба қавми ҳазрати мусо наздик шуда истода буд. ҳазрати мусо ва қавмаш ба ҳеҷ куҷо гурехта наметавонист, чунки ба соҳили баҳр наздик шуда буд. аз ин хотир худованди мутаол ба ҳазрати мусо амр кард ки асояшро ба баҳр гузорад. худо баҳрро амр кард ва баҳр ду тақсим шуд. дар он ҷо об аз ду тараф баланд шудан гирифт. дар байни баҳр як роҳ пайдо шуд. ҳама ҳайрон монда буд, ангушти ҳайрат мегазиданд. муҳтарам ҷамоат, фиръавн баҳреро ки ду қисм шуда буд бо чашмонаш дид. мӯъҷизаи равшани худовандро дид. ба ҷои имон овардан исьён карданро давом дод. ҳақиқатеро ки бо чашмонаш дид инкор кард. ба лашкараш фармон дод ки ҳазрати мусо ва қавмашро бикушанд. вақте ки фиръавн бо лашкараш ба тарафи ҳазрати мусо ва қавмаш ҳуҷум кард, ҳазрати мусо ҳамроҳи қавмаш ба он роҳе ки дар байни баҳр пайдо шуда буд якҷоя равон шуданд. обҳо аз тарафи чапу рост барои онҳо девор шуда буд. ҳазрати мусо ва қавмаш ҳатто як кафи пояшон тар нашуда буд. фиръавн ҳам бо лашкараш дар роҳе ки дар байни баҳр пайдо шуда буд равон буданд. ҳазрати мусо ва қавмаш аллакай ба хушкӣ баромада буданд. фиръавн ҳамроҳи лашкараш дар мобайни он баҳр бо суръати баланд ҳуҷум мекарданд. дар ҳамин лаҳза худованд баҳрро амр кард ки маҳкам шавад. обҳо дар ҳолати пурталотум ба болои фиръавн ва лашкараш мисли тӯфон борид. онҳоро гирифт, ба замин зад. барои одамҳое ки исьён мекунанд намунаи ибрат сохт. об ҳамаи савораҳо, аробаҳо, ҷанговарҳо, аспҳо фиръавнро бо кулли лашкараш ба комаш фурӯ бурд. худо бандагони боимонашро наҷот дод, исьёнкоронро нобуд сохт. аз ин қисса ибрате бояд гирем ин аст ки худованди таоло бандагонеро ки ба ӯ имон доранд асло танҳо намегузорад ва ба онҳо ёрии худро мерасонад. бешубҳа ки худованд ғолиби якто ва соҳиби марҳамати зиёд аст. кофист ки дар роҳи худо бошем. худо ҳамаи моро аз зумраи бандагони солеҳаш гардонад иншоалло ва дуоҳоямонро қабул кунад. Амин. Амин. Я Рабби.
аз куҷо натавонистам амри маъруфи хуб кард. аз худо тарсидам, тӯҳмат карда натавонистам. аммо ман ба он нишон хоҳам дод. кор инҷо поён намеёбад. тамом, ман ҳозир меоям, бо суҳбат мекунем. зуҳро чаро ин хел кардӣ? намедонӣ ӯ туро дӯст медорад? бале ман ӯро шояд дӯст надорам, аммо мехоҳам ки шумо хушбахт шавед. амаки акрам ҳам иҷозат дода буд. ин рашк дар ту аз куҷо пайдо шуд? нафаҳмидам ман. аз пушти ишқат рав каме, раҳояш накун. ҳақ аст сами. ман бози хонадор шуда фарзандони бисёр кунам, ҳамин хел не? 3-4 бача бикуна. зиёча ба зуҳрочаҳои майдаг. зуҳрои бечора, фикр кардӣ иҷозат медиҳам ки бо аҳмад хонадор шавӣ? алё, полис? як чизро хабар медиҳам. оҳ, кӯдакони хурдака ширин гап мезанад. шуд тамом. ин хел бошад, ман рафам. албатта рав, аз даст надеҳ. ташаккур. намерзам. бай. yes, ба худо ҳал кардам. розӣ кардам ба худо. бисёр хурсанд ҳастам. зуҳро? зиёд, дар куҷо ҳастӣ? дар хона? ягонҷо нарав, назат меоям. не зуҳро, ман як кори таъҷилӣ дорам. баромаданам лозим. бовар кун, аз ин дида кори таъҷилитаре нест. хонадор шуда дарҳол бояд бача кунем. чӣ? бача гуфтӣ? чиҳо мегӯӣ ту зуҳро? телефон мекунам, ҷавоб намедиҳӣ. яке баромада занг зада, бача мегӯӣ. чизе мегӯӣ, худат мешунавӣ. бо унал бояд вохӯрам. унал мунтазир аст. зуҳро, ту аз куҷо пайдо шудӣ? бача гуфт? ӯ бача мегӯяд. бача? ё ин ки худоё, зуҳро барои бача кардан инҷо меояд? чӣ? ин чӣ гап аст? ин аблах куҷо шуд? чӣ мегӯӣ унал? дар куҷоӣ? сабр кун, меоям. як кори таъҷилӣ баромад. барои ҳамин мунтазир мешавӣ. лек ман меоям. чӣ хел кор аст? аз ин дида кори муҳиме нест. вай, масъалаи кӯдак, масъалаи бача каме ис унал. бисёр муҳим аст. каме ис. маро гӯш кун. то ман наоям ҳаракат накун. фаҳмо? чӣ хел кӯдак? маро масхара мекунӣ? вай, бале мегӯям. хайр, хомӯш кун. алё. бин хомӯш кард бешараф. Hi, sir. Hey, Santa, please. Turkish tea. Turkish tea, you know? Really? Please. Please, man. گیرم حاضر بالشت میبیارم زهرا چی گپ است؟
از بابایم پنهان شده در حال کودک باید کنیم. چی؟ از راستی؟ شویم زیو. تمام زورا، اما باید اجازت نمیدهد. چی خیل میشود این؟ عشقم دیگر بابایم صد راه عشقمون نمیشود، باور کن. صد راه نمیشود؟ نیگه این چی خیل؟ این کی باشد؟ لیوین؟ خوش آمدید. شما را از صمیم دل به مناسبت قصد کشتن داشتنت به خانم میلیس دستگیر میکنم. چی گپ لیوینت؟ لیوین سرسته نگو. یک لحظه جنابی پلیس. الو ما چیمشک در بروتات صدقه التماس زید نبرید. اگر نسبت قانون مخالفت کنید مجبور میشم که شما را هم دستگیر کنم. یا خدایا کمی ایست، چرا دستش را میبندید جنابی پلیس؟ لیوین تو مرا مسخره داری؟ دستانش را کشوید جنابی پلیس. پیش درو. چی خیل پیش درو؟ چی کار میکنید شما؟ الو ای شده اینجا چی نگاه داری؟ بیا تیز رویم. ایست جزدانم را گیرن. تمام شما جلی پوستک شد بگیرین خفه بگیرن. کمی ایستید از برای خدا. تو پیش من نپر. ای برادر چی تله میکنی؟ نمیبینی پیش آدم های یک سو ایستید؟ نخیر زهرا تو یک طرف ایستا؟ چی تله داری؟ چی تله؟ یک سو ایستا دیوانگی نکن. زهرا تو رو نجات میدیم، پروا نکن. نجات میدیم عشقم. لیلی و مجنون بس یک زورا باشی با ماشین میروی. زود آهسته یگان کم داشته باشی به امنیت بیا. یک با یک کپ میزنی. تو خاموش باش. زهرا تمام. در حال به امنیت رفتن لازم. احمدم اکنون ما رو هیچ کس جدا کرده نمیتواند. از این بعد من و تو چون دو کبوتری خوشبخت همیشه پیوست میمونیم.